چاتے جیویں قرآن دا قاری قرآن کوں سینے نال لیندے۔ میݙے نبی حضور سائیں ایویں اپݨے پتر دے چہرے توں کپڑا لہائے، ول ایویں رخسار چمے نے، ول رخسار چم کے متھا چمے نے، اتوں آواز آئی ہے، عزرائیل، ہݨ ایویں کر، ابراہیم دی روح ساݙے کنے گھن آ۔ جتنا وݙی شان ہوندی ہے، امتحان وی اتنا وݙا ہوندا ہے۔ میݙے نبی ایویں چمدے ہی پئے ہن، عزرائیل علیہ السلام آئے، روح قبض کر ڳئے۔ میرے نبی کوں پتہ چل ڳیا، میرے بیٹے دی روح اللہ دی بارگاہ وچ پہنچ ڳئی ہے۔ نبی اپݨی مونڈھے دی کالی کملی دی چادر چا کے پتر دے متھے تے سٹی، آسمان توں منہ کر کے آہدن، اللہ کوئی ڳالھ نہیں، جیویں توں راضی محمد اونویں راضی۔ بس سڄݨ رووݨ پئے ڳئے، صحابہ کرام غمزدہ تھی ڳئے، نمدیدہ تھی ڳئے، غمزدہ تھی ڳئے، ہک ٻئے کوں رو کے حال ودے ݙیون، یار 18 سال دا حضور دا پتر ہے یار، اللہ کوں پیارا تھی ڳئے یار، حضور دے پتر کوں چیندے ہاسے یار، او کھلدا ہا یار، اساں سینے نال لیندے ہاسے یار، حضور دا پتر اللہ کوں پیارا تھی ڳئے۔ بس کافریں کوں جیڑھے ویلے پتہ لڳے، انہاں کھکھاڑ مارین، ابو جہل ست اٹھ اپݨے ڈیرے تے ذبح کیتن۔ کافریں کوں سݙ کے آہدے، آؤ اے، اڄ میں وݙا خوش ہاں۔ انہاں آکھے، اڄ خیر تاں ہے؟ انہاں آکھے، پتہ کائنی وے؟ پتہ کائنی وے؟ انہاں آکھے، محمد معاذ اللہ ابتر تھی ڳئے۔ ہݨ ابتر تے پتہ نہیں کیوں نہیں ٻولیندے جیڑھے اللہ دی، اللہ دان، اللہ دی نہ پڑھدن۔ ݙوہڑا پڑھوں تاں چڑدے وے، کوئی عربی دا جملہ پڑھوں چپ کر ویندے وے، ٻولو نبی دے ذکر اچ۔ کیا بات ہے، گونگے عالم نہیں ہوندے، ٻولݨ والے عالم ہوندے نے۔ ایویں ٻول جیویں امیر المجاہدین ٻولیندا ہا وی۔ میاں میݙے لجپال، باکمال، بے مثال نبی دے نوکرو، او آہدے میں ست اٹھ ذبح کروائے۔ نعرۂ تکبیر! اللہ! نعرۂ رسالت! یا رسول! نعرۂ حیدری! یا علی! سیدی مرشدی! یا نبی! یا نبی! سیدی مرشدی! یا نبی! یا نبی! یا نبی! یا نبی! یا نبی! حضور مخدوم ملت! زندہ باد! حضور مخدوم ملت! زندہ باد! حضور مخدوم ملت! زندہ باد! اوئے نہ میں حضور ہاں، نہ مخدوم ملت، سدھا آکھ جعفر قریشی، بس ڳالھ مکا۔ جیندے ٻیٹھے وے ڳئے نا۔ رکا، رکا۔ ہاں ٹھیک ہے، پاݨی نہیں چلے گا، اڄ ملتانی چلے گا۔ ست اٹھ ذبح کروائے وی، انہاں آکھے کھواوݨ والا تاں نہ ہوویں، اڄ خیر تاں ہے۔ انہاں آکھے معاذ اللہ، اڄ ٻہوں خوش ہاں، اڄ میݙا کلیجہ ٹھر ڳئے۔ انہاں آکھے ڳالھ کیا ہے؟ انہاں آکھے معاذ اللہ، محمد ابتر تھی ڳئے۔ ابتر اوکوں آہدن جیندے انتقال دے بعد اوندی پڳ دا کوئی وارث نہ ہووے۔ انہاں آکھے محمد ابتر تھی ڳئے۔ قرآن میں سر تے رکھی ٻیٹھاں، واعظ ضرور ہاں مگر لاوارثا نمی۔ حضور دا یار ابو بکر پاک ویندا ہا ٹردا۔ ہائے، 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 ہائے۔ تے یاری ہے نا یاری، یاری لوٹا ہووݨ ہور اے، یار ہووݨ ہور اے۔ پیر رمضان شاہ، تیری جد دی قسم ہے، سیدنا صدیق اکبر ایویں ݙٹھے، اکھ وچوں نیر نکلے، جوان دی ہچکی نکلی، آہدے، اے بدتمیز آہدا پئے محمد ابتر تھی ڳئے۔ ول پچھوں تے ولے، اماں خدیجہ دے گھر ڳئے، نبی مصلے تے ٻیٹھے ہن، نبی مصلیٰ چھوڑ کے کہ خیر تاں اے صدیق، اڄ مونجھا تھیا ٻیٹھائیں۔ سوہݨا، ترائے ݙینہواراں تھی ڳئن، پتر تیݙا دنیا چھوڑ ڳئے، اساں روندے ودوں۔ اے ابو جہل نامراد اپݨے کافریں کوں سݙی ٻیٹھا، کھکھاڑا مار مار کے آہدن، محمد ابتر تھی ڳئے۔ یا رسول اللہ، اساں برداشت نہیں کر سڳدے، اساں برداشت نہیں کر سڳدے۔ بس میرے نبی جیڑھے ویلے وسیم بھٹی سیدنا صدیق پاک دے اکھیں وچوں ہنجوں نکل ݙٹھن، ول ایویں اپݨی چادر نال صاف کر کے آہدن، صدیق توں رو نہ، نہ رو نہ۔ سوہݨا ایویں آکھن، تہاݙا بیٹا فوت تھی ڳئے، او آہدن محمد ابتر تھی ڳئے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے نبی صدیق اکبر کوں ڳلکڑی چا پاتی ہے، فرمایا توں گھر ڄل۔ صدیق اکبر سرکار گھر ڳن، میݙے نبی ایویں گھر دی کنڈی چا لئی ہے، مصلیٰ وچھائے نے، ول اسمان ݙو منہ کر کے آہدن، میݙا اللہ پتر ݙیویں توں، دھیریں ݙیویں توں، بیٹیاں ݙیویں توں، گھن گھنیں توں۔ میݙا اللہ چلو میکوں تاں طعنے ملن، کیونکہ میں خاتم المرسلین ہاں۔ میݙا اللہ، میکوں تاں طعنے ملن، میں تاں تیݙا نبی ہاں۔ میݙا اللہ، میݙے یاریں کوں طعنے تاں نہ ملن۔ اے مکے دے لوک کیا آہدے ٻیٹھن، محمد ابتر تھی ڳئے۔ خدا دی قسم، جیلے نبی ایویں آسمان دو ݙٹھے، اللہ پاک نے پوری سورت نازل چا کیتی۔ میں رسمی گفتگو نہیں کریندا ٻیٹھا، میݙی عبادت ہے، میں عبادت سمجھ کے پڑھدا ٻیٹھاں۔ اللہ تہاݙے ہنجو قبول کرے۔ اے عظیم لوگ ہن بھائی شان محمد جیسے، اللہ ان کو سلامت رکھے۔ علماء تیار کرویندن، اساں واعظ لوگ ہیں۔ سر جیڑھے ویلے میرا نبی ایویں ٻیٹھا ہا، قرآن دی پوری سورت نازل تھئی ہے۔ یار میݙے نال کوئی غم بݨے تاں جنید آپ آئیں گے، یا علامہ کلیم اللہ آئے گا، یا فیاض بھائی آئیں گے، یا شان محمد صاحب آہدن، "وے جعفر یار، اڄ سݨے سے تیݙے بارے وچ"، میکوں دلاسا اے ݙیسن۔ او جیکوں دلاسا ہی اللہ ݙیوے۔ توں حالی نہیں وی ٻولیا، توں نہیں وی ٻولیا، تیکوں قتال پور